انجمن غلامان مصطفيٰ پنهنجي غلامي جو سهڻو ثبوت پيش ڪيو آ. پنهنجي آقا جي اچڻ جي خوشيء ۾ هيء سهڻي محفل سجائي آ. عاشقن جو دستور به اهو آ. محبت وارن جو دستور ۽ منشور به اهو هوندو آ جو محب کي پنهنجي محبوب جي اچڻ تي خوشي ٿيندي آ. عاشق وٽ معشوق اچي ته عاشق جو هيانء ٺرندو آ. مديني واري سائين جي غلام وٽ جڏهن حضور جي آمد جا اهي ڏهاڙا هر سال موٽي ربيع الاول جو مهينو ۽ اهي ميلاد وارا ڏهاڙا ايندا آهن ته عيد کان به وڏي خوشي عشق وارا ملهائيندا آهن. ڪجهه ماڻهو چوندا آهن ته عيدون ته مسلمانن جون ٻه آهن، عيد الفطر، عيد الاضحيٰ، توهان ٽين عيد ڪٿون آندي آ؟ عيد ميلاد النبي ڇو چوندا آهيو؟ اسان چئون ٿا ته عيد جي معنيٰ خوشي. جيڪڏهن اسان مسلمانن وٽ خوشيء جي لاء عيد کان وڏو ڪو ٻيو لفظ هجي ها ته اسان عيد نه چئون ها، اهو لفظ چئون ها، ڇو ته عيد اڃا لفظ ننڍو آ، مصطفيٰ جي اچڻ جي خوشي اڃا وڏي آ. اڃا به سڀني سبحان الله نه چئي. هٿ مٿي ڪري وري به چئو سبحان الله. الله مديني واري جو ديدار ڪرائيندو. مٺا! عيد به ننڍي ڳالهه آ، اها خوشي به ننڍي خوشي آ، مديني واري مير جي اچڻ جي خوشي اڃا وڏي خوشي آ، ڇو ته اسان کي اگر عيد ملي آ نه اها به مديني واري سائين جي صدقي ملي آ. عيد الفطر ملي، عيد الاضحيٰ ملي، رمضان مليو، قرآن مليو، دين مليو، ايمان مليو، رب الرحمان مليو، مديني واري سائين جي صدقي. هي وري چئي ٿو عيدون ته ٻه آهن، هن جار کي اها به شريعت جي خبر ناهي، طريقت جي ته هوا به ڪونه لڳي اٿس، پر گهٽ ۾ گهٽ دعويٰ ڪري ٿو شريعت جي ته شريعت جي مسائل جي خبر هجيس ها ته ائين نه چوي ها ته عيدون ٻه آهن، سنن ابن ماجه ۾ روايت آ، منهنجي آقا فرمايو، يوم الجمعة عيد لنا، جمعي جو ڏينهن اسان مسلمانن جي لاء عيد جو ڏهاڙو آ. هاڻي مهيني ۾ گهڻا جمعا ايندا آهن؟ حساب ڪيو، ڪڏهن پنجون به اچي ويندو آ. ۽ سال ۾ گهڻا جمعا ٿيندا آهن؟ اهي سائين خطيبن کي خبر هوندي، مولوين کي خبر هوندي ته سال ۾ جمعا گهڻا آهن. اهي جيترا جمعا آهن. اهي ايتريون عيدون هن. سبحان الله. پوء تون ڪيئن ٿو چئين ته صرف ٻه عيدون هن؟ مٺا! جيڪڏهن جمعي جي ڏينهن کي مديني واري سائين عيد قرار ڏنو ۽. ڏهين ذوالحج شريف جو ڏينهن جيڪو عيد الاضحيٰ هوندو آ ۽ ان کان هڪڙو اڳيون ڏينهن جيڪو حج ادا ڪيو ويندو آ نائين ذوالحج جو ڏهاڙو جنهن ڏهاڙي تي قرآن شريف جي اها آيت لٿي هئي اليوم اڪملت لڪم اها جڏهن آيت نازل ٿي نه ته هڪڙو يهودي پيو چئي حضرت عمر سائين کي ته اي عمر! توهان جي قرآن ۾ رب هڪڙي اهڙي آيت لاٿي آ جي اسان يهودين کي ملي ها اسان اهو ڏهاڙو عيد ڪري ملهايون ها. حضرت عمر سائين فرمايو مون کي خبر آ اها آيت لٿي هئي نائين ذي الحج جي ڏهاڙي تون چوين ٿو هڪڙي عيد پر اسان انهي ڏهاڙي تي ٻه عيدون ملهايون هيون، اهو ڏهاڙو جمعي جو به هيو، اهو ڏهاڙو نائين ذي الحج جو ڏهاڙو به هيو، ٻه عيدون انهي ڏينهن تي گڏ ٿي ويون هيون. عمر سائين جي انهي قول منجهان اهو دليل مليو ته نائين ذي الحج وارو حج ادا ڪرڻ وارو ڏهاڙو اهو به مسلمانن جي لاء عيد جو ڏهاڙو هيو. پٽ! عيد رڳي انهي کي نه سڏبو آ جيڪو وڃي ٻه رڪعتون نفل پڙهي عيدگاهه ۾ يا سنت عيد الفطر ادا ڪري. يا عيد الاضحيٰ ادا ڪري، انهي کي رڳي عيد نه چئبو آ، پر عيد لفظ جو ورتل آ عود مان، جيڪو وري وري موٽي اچي، ان کي عيد سڏبو آ. جيڪو تهوار، جيڪو ڏهاڙو وري موٽي اچي، خوشيء کي به عيد سڏبو آ. جڏهن ڪنهن کي خوشي ملندي آ، اسان سنڌين ۾ به رواج آ، ادا فلاڻي شادي ڪئي آ، هاڻ عيدن ۾ آ. چوندا آهيو يا نه؟ حالانڪه اها ڪا عيد نفل پڙهڻ واري عيد ناهي، عيدگاهه ۾ وڃڻ واري عيد ناهي. هي جڏهن خوشي ملندي آ ته ان خوشيء واري ڏهاڙي کي عيد سان تعبير ڪيو ويندو آ. سچ ٻڌايو ٻاڙ ويهارڻ وارا ته مصطفيٰ جي اچڻ کان وڏي ڪا ٻي خوشي ٿي سگهي ٿي ڇا؟ مديني واري مير جي آمد جهڙي ٻي ڪهڙي خوشي تنهنجي لا ٿي سگهندي؟ دنيا ۾ جيتريون به توکي خوشيون مليون هن، ملن ٿيون ۽ الله ڪندو اڃا به ملندئي به اهي سڀ خوشيون مليون هن مديني واري سائين جي صدقي، حضور جي محابي، بلڪ هيئن چوان ته مديني واري سائين جي هٿان اهي خوشيون مليون هن، ڇو ته انما انا قاسم والله يعطي، صحيح بخاري جا لفظ هن، ڏيندو الله آ، ونڊيندو مديني وارو سائين آ. ٻاوڙي وارا ونڊ مليو اٿئي يا ڪونه مليو اٿئي؟ جنهن کي مصطفيٰ جو ونڊ مليو آ سو هٿڙو ته مٿي کڻي. ونڊ مليو آ، ملي ٿو پيو ۽ اڃا ته ملندو، اڃا ته ونڊ ملندو. مٺا اهي جيتريون به خوشيون مليون هن، ملن ٿيون، اڃا ملنديون، سڀ مديني واري سائين جي صدقي. ها سبحان الله. پوء جڏهن اهو آقا آيو جنهن جي صدقي اسان کي خوشيون مليون، جنهن جي صدقي اسان کي عيدون مليون، جنهن جي صدقي رمضان ۽ قرآن مليو، پوء انهي نبي جي اچڻ تي خوشي ٿيندي يا نه ٿيندي؟ جواب ڏيو، ٿيندي يا نه ٿيندي؟ بني اسرائيلن ۾ حضرت عيسيٰ روح الله کي انهي جا حواري پيا چون ته سائين الله کان دعا گهر اسان کي جنت جي ماني ملي ته اسان عيد ڪيون. قرآن ۾ آ حضرت سيدنا عيسيٰ عليه السلام دعا جا هٿ کنيا، اللهم ربنا انزل علينا مائدة من السماء، اي منهنجا مولا اسان تي آسمان منجهان طعام نازل ڪر، اسان تي آسمان منجهان خونچو نازل ڪر، کاڌو نازل ڪر، تڪون لنا عيدن، اهو ڏهاڙو اسان جي لاء عيد ٿي ويندو. اها عيد ڪهڙي؟ جنت جو کاڌو ملي. عيد، حضرت عيسيٰ پيو دعا گهري، عيدن لاولنا، عيد اسان جي اڳين جي، اسان جي پوين جي عيد ٿئي. ماني اسان کائينداسين پر اسان جا اڳيان به عيد ملهائيندا، اسان جا پويان به عيد ملهائيندا. جي جنت جي ماني ملي، انهن کي جنت جي ماني ملي. عيسائي اڄ تائين عيد ٿا ملهائن. اڙي هوء امت ننڍي هئي، انهن جي عيد ننڍي هئي. هيء امت وڏي آ، هنن تي احسان وڏو آ، هنن جي عيد به وڏي آ. هنن کي جنت جي ماني ملي هئي، اسان کي جنت جو مالڪ محمد مصطفيٰ مليو. هنن کي جنت جو طعام هڪ وقت جي روٽي ملي هئي. اڄ تائين عيسائي عيد ٿا ملهائن ۽ اسان کي مديني وارو مير مليو. امام طبراني روايت ٿو آڻي، سائين فرمائن ٿا، اوتيت بمفاتيح السماوات والارض، آسمانن جون خزانن جون ڪنجون ۽ زمين جي خزانن جون ڪنجون الله منهنجي هٿ ۾ ڏئي ڇڏيون. اڃا مزو نه ٿا ڏيو. توهان جو به ڏوهه ناهي، مهانگائي وڌي وئي آ هلي. سبحان الله به شايد او ٻاوڙي ۾ مهانگي ٿي وئي آ. دل کولي چئو سبحان الله. الله مديني واري جو ديدار ڪرائيندئي. خدا ڪندو سدائين سکيو هوندين. منهن ٻڌائيندو آ ته ڪنهن کي ڪنهن کي خوشي ٿي آ. چهرا ٻڌائيندا آهن. ۽ اڇي ڏاڙهي ٿي آ محبوب جو ميلاد پڙهندي نظر مجمعي تي هوندي آ. جيڏي مهل سائين جي تعريف ڪندو آهيان نه، عاشقن جا منهن گلاب وانگي ۽ نڀاڳن جا منهن جلاب وانگي. هڪڙا مصطفيٰ جي واکاڻ ٻڌي ٽڙندا، خوش ٿيندا، مسرور ٿيندا، ٻهڪندا، ٽهڪندا ۽ هڪڙا وري پراڻي واڱڻ وانگر جيئن ڍير تي پيو هجي. ابا تنهنجو چهرو ڇو ٿو مرجهائجي وڃي؟ اسان پنهنجي نبي جي واکاڻ ٿا ڪيون، اسان نبي جي آمد جون خوشيون ٿا ملهايون. ڀلا جي خوشي نه ٿو ملهائين ته تنهنجو نصيب، اسان سني خوشي ملهائينداسين. تنهنجي روڪڻ سان ڪونه رڪباسين، تنهنجي انهي جهلڻ سان ڪونه جهلباسين. سني عاشق نه رڪيا هن نه رڪبا، نه جهليا هن نه پليا هن نه پلبا. جيئن ٿا منافق روڪن، تيئن ٿا عاشق وڌيڪ خوشيون ملهائن. اڳي رڳي مسجدن ۾ سني ملهائيندا ها مخصوص جاين تي، هاڻي ته مان ڏسان ٿو گهر گهر ۾ ميلاد آ. هر عاشق پنهنجي ماڙيء تي مرچ لڳائي ويٺو آ. مرچ مرچ چمڪندا آهن نه، هڪڙن جا مرچ چمڪندا آهن، ٻين کي مرچ لڳندا آهن. سمجهو ٿا ڳالهه کي؟ اسان ڇو نه خوشي ملهايون، ڇو نه عيد ملهايون جو اسان کي مديني وارو مير مليو، سهڻو آقا مليو جيڪو جنت جون ڪنجون مصطفيٰ جي هٿ ۾ رب ڏئي ڇڏيون. هنن کي جنت جي مائده ملي، خونچو طعام جو مليو. مديني وارو سائين ٿو فرمائي، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، امام ترمذي روايت آندي آ، الڪرامة والمفاتيح يومئذ بيدي، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، عزتون سڀ منهنجي هٿ ۾ رب ڏيندو. توجه! سائين فرمائن ٿا، هڙئي عزتون رب منهنجي هٿ ۾ ڏيندو. والمفاتيح، مفاتيح جمع آ مفتاح جو، مفتاح سڏبو آ هڪڙي ڪنجي کي، مفاتيح معنيٰ هڙئي ڪنجيون. ڇا جون؟ جنت جون، الله جي خزانن جون، نعمتن جون هڙئي ڪنجون رب منهنجي هٿ ۾ ڏيندو. اٻاوڙي وارا! بنگلي جو سودو ڪبو آ، ڪنجي ڏنئي ته معنيٰ بنگلو حوالي. گاڏي جو سودو ڪبو آ، گاڏي کڻي ڪونه ڏبي آ، گاڏي جي چاٻي ڏنئي معنيٰ چاٻي ڏنئي، موٽر سائيڪل آ، ڪار آ، چاٻي ڏنئي معنيٰ گاڏي حوالي ڪيئي. جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، رب فرمائيندو، حبيب! جنت جو خالق مان آهيان، هاڻي ڪنجون تنهنجي حوالي. نعره تڪبير، نعره رسالت، نعره خلافت، عظمت مصطفيٰ، شان مصطفيٰ، نعره رسالت. رسول الله. سبحان الله. رب فرمائيندو، حبيب! الڪرامة والمفاتيح، هي عزتون به تنهنجي حوالي ۽ جنت جون ڪنجون به تنهنجي حوالي. ڪنجي هٿ ۾ ڏنئي معنيٰ جنت مديني واري جي حوالي ڪيئي. عزت به مديني واري سائين کي رب ڏيندو. حبيب! هي محشر جو ميدان تي خلق بيٺي آ، هاڻي تنهنجي مرضي آ جنهن کي عزت ڏين. جيتري عزت جنهن کي عطا ڪرين، محبوب جنت جي ڪنجون به تنهنجي حوالي، تنهنجي مرضي آ جنهن کي جيتري جنت جي جاگير ڏين. سبحان الله. پوء هنن کي جنت جي ماني ملي، توکي جنت جو مالڪ مليو. پوء هنن جي خوشي وڏي يا تنهنجي خوشي وڏي؟ سبحان الله. هاڻي وري چوندا ته ميلاد توهان سني ٿا ملهايو يا بدعت ٿا ڪيو. پٽ اها اسان شروعات ڪونه ڪئي آ، انهي خوشي ملهائڻ جي شروعات الله پاڻ ڪئي آ. جنهن سال، جنهن ڏينهن، جنهن رات مديني واري سائين جي ولادت ٿي ٿئي پئي، خصائص الڪبريٰ ۾ امام جلال الدين سيوطي ٿو روايت ڪهاڻي، وقد انبت الله ليلة ولد علي شاطئ نهر الڪوثر 70 الف شجرة من المسڪ الاذفر. مديني واري سائين جي ولادت واري رات ڪوثر واري نهر جي ٻنهي ڪنارن سان الله تعالي خوشبودار مشڪ جا 70,000 وڻ پوکايا. ڀلا الله خالق اڳي پوکايا نه، اهي انهي رات ڇو پوکايائين؟ سمجهو الائي ڪونه سمجهو؟ ان رات جي تخصيص ڇو؟ الله ته مالڪ آ، جنت کي پيو سينگاري ها، پيو سنواري ها، ان جي ملڪيت آ نه، پر ان رات جي اندر الله تعالي 70,000 وڻ پوکيا خوشبوئيدار، ڇا جي لاء؟ مصطفيٰ جي ولادت جي خوشيء ۾. ۽ اهي وڻ خوشبودار وڻ، انهن جون ڇانون، انهن جا ميوا انهن کي ملندا جيڪي مصطفيٰ جي اچڻ جي خوشي ملهائيندا. انشاء الله اٻاڙي واري هيء جماعت ايندي نه، جيڏي مهل حوض ڪوثر جا پيالا ڀري ڀري مديني وارو پنهنجي هٿن سان پياريندو ۽ انهن وڻن جون ٿڌيون ڇانون هونديون، انهن جا ميوا هوندا، هو پيا اوٻاسيون ڏيندا ۽ عاشق پيا مزا ماڻيندا. ميلاد ملهائڻ وارا تنهنجا خرچ سجايا سارا، ميلاد ملهائڻ وارا تنهنجا خرچ سجايا سارا، هڻ نينهن منجهان هي نعرا، يا رسول الله، يا رسول الله، هڙئي چئو يا رسول الله، يا رسول الله، سڀئي چئو يا رسول الله، يا رسول الله. عمرو بن قتيبه کان روايت آ، لما حضرت ولادت آمنه، جڏهن اما آمنه وٽ اها ولادت واري گهڙي آئي، مصطفيٰ جي ولادت وارو لمحو آيو، قال الله لملائڪته، الله پنهنجي ملائڪن کي آرڊر ڏنو، حڪم ڏنو، افتحوا ابواب السماء، اي ملائڪو آسمان جا دروازا کولي ڇڏيو. پڇي ٿو نه ملو ته ميلاد ڪنهن ملهايو، ڪهڙي ڪتاب ۾ لکيل آ، ڪنهن شروعات ڪئي؟ اچ ته قرآن منهن تي گهمايو. پوء جي نه مڃندو ته قرآن منهن تي گهمي ڇڏيو. سائين ميان شمن سائين ڇا ڪندس، مان ڇا ڪندوسانس؟ الله پڄندس جي ههڙيون روايتون پڙهي پوء به اکيون موٽي کڻي. چئو صلي الله عليڪ يا رسول الله، وسلم عليڪ يا حبيب. ميلاد واري رات رب فرمايو، قال الله لملائڪته افتحوا ابواب السماء، اي ملائڪو آسمانن جا دروازا کوليائو، و ابواب الجنان، بهشتن جا دروازا به کولي ڇڏيو. وأمر الله الملائكة بالحضور، رب ملائڪن کي حڪم ڏنو ته منهنجو مصطفيٰ اچڻ وارو آ، اوهان به اتي وڃي مڪي ۾ حاضر ٿيو، قطارون ڪري وڃو، صفون لڳائي بيهو، مڪي جي شهر تي نور وسايو، محمد مٺي جي گهر تي نور وسايو، منهنجو محبوب اچڻ وارو آ، منهنجو سهڻو نبي مڪي ۾ جلوگر ٿيڻ وارو آ. اي ملائڪو لهي وڃو، زمين ۾ اعلان ڪيو، پڙها ڦيرايو ته اڄ سردارن جو سردار محمد تاجدار اچڻ وارو فنزلت تبشر بعضها بعضا ملائڪ لٿا فوجن جون فوجون ملائڪن جون لٿيون هڪ ٻئي کي ملائڪ مبارڪ پيا ڏين. 12 ربيع الاول تي اسان سني هڪ ٻئي کي ڏيندا آهيو؟ مبارڪون ڏيندا آهيو؟ چئي ٿو اها مبارڪ ڇا جي ٿا ڏيو؟ ڇو ٿا ڏيو؟ بدعت ٿا ڪيو پٽ اها مبارڪ اسان شروعات نه ڪئي آ، رب جي موڪليل ملائڪن اچي هڪ ٻئي کي مبارڪون ڏنيون. تبشر بعضها بعضا هڪ ٻئي کي ملائڪ مبارڪون پيا ڏين ته مٺڙو محمد ڪريم آيو آ. وتطاولت جبال الدنيا دنيا جي جبلن کي رب ڊگهو ڪيو، طويل ڪيو، قد وڌائي ڇڏيا. وارتفعت البحار سمونڊن جي پاڻين ۾ جوش اچي ويو، جنبش اچي ويو، سمونڊن جا پاڻي جنبش ۾ اچي پاڻي به خوشيء ۾ لهرون هڻڻ لڳا. وتباشر اهلها سمونڊن جون مڇون هڪ ٻئي کي مبارڪ ڏيڻ لڳيون ته محمد مصطفيٰ اچڻ وارو آ. فلم يبق ملڪ الا حضر ڪو به ملائڪ نه بچيو پر هر ملائڪ منهنجي محمد مصطفيٰ جي خوشيء ۾ حاضر ٿي ويو. واخذ الشيطان فغل 70 غلا جبريل کي حڪم مليو ته وڃ ابليس کي 70 ڳٽ وجهي ڳچيء ۾ جهنم جا ڳٽ پارائي وڃي سمونڊ ۾ ڦٽو ڪريس، ابليس کي اڇلائي سمنڊ ۾ ته منهنجي محمد مصطفيٰ جي خوشي پئي ملهائي وڃي. سبحان الله منهنجا دوستو ان رات تي وغلت الشياطين والمردة مردود شيطان ابليس جا ٽولي وارا انهن هڙني کي قيد ڪيو ويو، انهن کي ڳٽ پارايا ويا، ملائڪ خوشيون پيا ملهائن، ابليسن جي ڳچين ۾ ڳٽ پيا وڌا وڃن، ابليس پٽن پيا، شيطان رڙن پيا، انهن کي ڳٽ پئجي ويا، پر ملائڪ خوشيون پيا ملهائن ته سردارن جو سردار محمد مختار آيو آ. والبست الشمس يومئذ نورا عظيما ان ڏينهن تي سج کي رب عظيم الشان روشني سان نوازيو. پٽ مون ڏي توجه ڪيو، سج آ نه جي بيٽري چارج ٿيندي آ ته پوء ان تي بتي به هلندي، پکو به هلندو، پر هلي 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 بيٽري ڊائون ٿيندي آ، روشنيون گهٽ ٿي وينديون، بلب زيرا جهڪا ٿي ويندا آهن. هي صدين کان وٺي سج جيڪو چمڪيو پئي نه، سج واريون بيٽريون به ڊائون ٿي ويون هليون. رب ڪريم ان رات والبست الشمس يومئذ نورا عظيما مصطفيٰ جي ميلاد واري رات رب سج کي به ريچارج ڪري ڇڏيو، سج کي به عظيم روشني سان نوازي ڇڏيو. ميلاد جي خوشيء ۾ رب سج کي چمڪايو ۽ اهڙو چمڪيو آ جو هاڻي قيامت تائين پيو روشني ڏيندو. جهان هلي ٿو سج جي روشني تي، ڪاروبار، ڌنڌا، واپار سج جي روشني تي. ان سج کي جيڪو نور عظيم مليو هو نه، اهو به مديني واري سائين جي صدقي ولادت واري رات مليو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، خانقاہ عالیہ قادریہ بھرچنڈی شریف، فیضان حضور حافظ الملت۔ رهندو، جاري رهندو انشاءالله. سبحان الله. وأقيم على رأسها سبعون ألف حورا في الهواء ينتظرون ولادة محمد صلي الله عليه وسلم. جيڏي مهل سهڻي نبيء جي ولادت جي گهڙي آئي ته 70,000 حورن کي رب موڪليو. اهي 70,000 حورون منهنجي دلبر محمد جي چوڌاري منتظر ٿي بيٺيون، منهنجي دلبر نبي جي آمد جي خوشيء ۾ جنت جون حورون زمين تي لهي آيون. پوء جيڏي مهل لڄپال نبيء جي آمد ٿي، حضور جي ولادت ٿي ته نور جا چمڪار ٿيا، مڪي جو شهر چمڪي ويو، در ديوارون چمڪي ويون، گس گهٽيون روشن ٿي ويون، پر اها روشني ملڪ شام تائين پکڙجي وئي. ايڏي ته خوشبوء ٿي مصطفيٰ جي پاڪ وجود منجهان، ايڏي ته سرهاڻ نڪتي جو پوري مڪي جو شهر معطر ٿي ويو، خوشبودار ٿي ويو. آيو رب جو حبيب، هٻڪار ٿي ويا. آيو رب جو حبيب، هٻڪار ٿي ويا. کليا امت جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. جنهن کي ڳالهه وڻي ٿي سو مون سان گڏجي چوي. مديني واري جي نعت پڙهندو صورت نه مٽبو، ڪراڙا ٿي وڃو ڏند نه ڀڄندو. مصطفيٰ جي نعت پڙهڻ وارن سان رب جي مهرباني آ. سائين ڪريمن دعا ڏني آ، قل لا يفقد الله فاڪ. چاچا منهنجي نعت پڙهه، تنهنجي صورت نه مٽبي. اچو ته گڏجي مصطفيٰ جي آمد جي خوشيء ۾ نعت پڙهون. آيو رب جو حبيب، آيو رب جو حبيب، هٻڪار ٿي ويا. کليا امت جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. کليا امت جا نصيب، ٻيڙا پار. کليا اوٻاوڙي وارن جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. اما آمنه جو گهر سارو مڪي جو شهر، اما آمنه جو گهر سارو مڪي جو شهر، درون ديوارون ۽ در جاڏي ڪاڏي ڪر نظر، آيو تن جو طبيب، مهڪار ٿي ويا. کليا امت جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. کليا سنين جا، کليا عاشقن جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. اما حليم جو ڀاڳ، اما حليم جو ڀاڳ، آئي مڪي واري واڳ، پوتي محبوباڻي ماڳ، لاتئي سيني سان سڀاڳ، کنيئي لالڻو لبيب، چمڪار ٿي ويا. او لاتئي سيني سان حبيب، چمڪار ٿي ويا. کليا امت جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. آيو رب جو حبيب، هٻڪار ٿي ويا. ٿيو نور جو ظهور، ٿيو نور جو ظهور، اما ڏٺو ڪونه سور. سبحان الله. جيڏي مهل ٻار امڙ جي پيٽ ۾ ايندو آ، پيٽ ڳرو ٿيندو آ، ظاهر ٿيندو آ، ماءُ ويچاري کي 9 مهينا تڪليف ايندي آ، پر اما آمنه سائڻ ٿي فرمائي، خدا جو قسم آ منهنجو پيٽ ظاهر نه ٿيو، حمل وارين عورتن واري مون کي تڪليف نه ٿي. مڪي جي سرزمين هيٺايون مٿايون پهاڙي علائقو آ، پر جيڏي مهل مان هلان ته زمين سڌي هموار ٿي وڃي، جيئن محمد جي امڙ کي ڪا تڪليف نه پهچي. اما جيجل ٿي فرمائي، ته پٿر جي مٿان پير رکان ته مکڻ وانگر نرم ٿي پوي، متان محمد جي امڙ جيجل جي پير کي ڪا تڪليف نه رسي. امان فرمايو ته مڪي جا کوهه گهرا، اونها، سوين فٽ پاڻي هيٺ، پر جيڏي مهل امان آمنه پاڻي ڀرڻ وڃي ته تري وارو پاڻي پڳن کان مٿي پلٽجڻ شروع ٿي وڃي. جيڏي مهل ولادت ٿي، امان فرمايو قسم رب جي ذات جو ته مون کي ويم وارين عورتن واري تڪليف نه ٿي، درد نه ٿيو، پر منهنجي وجود منجهان نور نڪتو. او ٿيو نور جو ظهور، امان ڏٺو ڪونه سور، ٿيا درد ڪلئي دور، خوشيون ڪيون هر حور. چيو هر ڪنهن غريب ته قرار ٿي ويا، چيو هر ڪنهن غريب ته قرار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا، کليا عاشقن جا نصيب ٻيڙا پار ٿي ويا. ڪئي ڪرم لا عيد، ملي ساعت سعيد، رب حميد مجيد ڏني نعمت جي نويد. ٿيا بهر وري به بهار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا امت جا سبحان الله. چون ٿا ته خوشي ڪنهن ملهائي هئي؟ اچ ٻڌايان ته خوشي اول اول مصطفيٰ جي اچڻ جي خوشيء جو اهتمام ڪنهن ڪيو هيو؟ وقد اذن الله تلك السنة لنساء الدنيا ان يحملن ذڪورا. ان سال جنهن سال مديني واري جي ولادت ٿي، پورو سال جيترين به عورتن کي ٻار ڄاوا، سڀني کي رب پٽ ئي پٽ، پٽ ئي پٽ، پٽ ئي پٽ. ها او ٻاوڙي وارا، تون لڏون ورهائيندين نه، تون مصطفيٰ جي ميلاد جي خوشي ۾ ڀت، چانور، ديڳ، ڪڪڙ، ٻوڙ رڌي ورهائيندين، الله مصطفيٰ جي آمد جي اهتمام خوشيء جو اهو ڪيو جو پورو سال پٽ ئي پٽ ونڊيئي، پٽ ئي پٽ ورهائيندين. جيڪي نياڻيون آسائتيون هيون، جن کي پٽاڻو اولاد نه ٿيندو هيو، انهن سڀني جون رب جهوليون سايون ڪيون. پٽ، پر جيڪڏهن ڪنهن کي پٽاڻو اولاد نٿو ٿئي، اڄ به جنهن کي پٽاڻو اولاد نٿو ٿئي، اهو نيت ڪري پٽ ڄمندو ته نالو محمد رکندس. سنڍ زال هجي، ٻار ڄڻڻ جي اميد ناهي، ڊاڪٽر لکي ڏنو آهي ته هن کي اولاد نه ٿيندو، اها عورت به نيت ڪري پٽ ڄمندو نالو محمد رکنديس، ان کي به الله تعاليٰ اولاد ڏيندو. سبحان الله، اهو نالو ئي اهڙو برڪت وارو آهي. سائين فرمائن ٿا ته جنهن پنهنجي ٻچي تي نالو رکيو مون محمد جي نسبت سان، تبرڪن باسمي، منهنجي نالي جي برڪت حاصل ڪرڻ جي لاء پٽ تي نالو محمد رکيائين، قيامت جي ڏهاڙي اهو ڇوڪرو، ان جو پيء، ان جي ماء، ٽنهي کي رب جنت ۾ موڪليندو. امام طبراني روايت آندي آ، قيامت جي ڏهاڙي ۾ رب العالمين فرمائيندو، يا محمد صلي الله عليه وسلم، او منهنجا محبوب، او منهنجا سهڻا نبي. رب جو سڏ ٿيندو. هاڻي محشر جي ميدان ۾ کوڙ ماڻهو هوندا جن جو نالو اهو پاڪ نالو هوندو. هڙئي ايندا ته پيار ڀريو سڏ ٿيو آ، هڙئي رب جي حضوري ۾ پيش ٿيندا. رب فرمائيندو ڪيئن آيا آهيو؟ عرض ڪندا مالڪ تو جو قرب جو سڏ ڪيو. رب فرمائيندو مون توهان کي نه سڏيو آ، مون ته پنهنجي محبوب کي سڏيو آ. چهرا مرجهائجي ويندن، نماڻا چهرا ڪري چوندو آ، سائين اسان جو نالو محمد هو، اسان سمجهيو شايد اسان کي سڏڙو ٿيو آ. رب فرمائيندو ته نه، مون ته پنهنجي محبوب کي سڏيو، پر جي توهان جو نالو به منهنجي محبوب جو آ، انهي نالي جي صدقي بخشيومانو. جيڏي مهل بخشش جو اذن ملندو نه، جنت ڏي وڃڻ جو آرڊر ملندو نه، هو ڀڄندا تڪڙا جنت ڏي ويندا. رب فرمائيندو، ترسو، تڪڙ ڇو ٿا ڪيو؟ توهان جو نالو ڪنهن رکيو اهو نالو؟ چوندو سائين بابي رکيو. ڪو چوندو سائين اما رکيو. پوء پڻهين هتي بيٺو آ، تون وري اڪيلو ويندين جنت ڏي. ماڻهين هتي بيٺي آ، تون اڪيلو ويندين جنت ڏي. هاڻي پيء کي به وٺ، ماء کي به وٺ، انهي نالي جي صدقي وڃو ٽئي جنت ڏي. ها هاء هاء سبحان الله. ماني ٿوري آ، کائڻ وارا گهڻا آهن. مهمان گهڻا اچي ويا، توهان ماني ٺاهي 50 جي، اچي ويا 100 ڄڻا، ڇا ڪندؤ؟ هوٽل بند پيو آ، ڪٿون ماني آڻيندؤ؟ ڇا ڪيو؟ پل تي ويڙهائڻ واري جاء تي اهڙو ماڻهو ويهاريو جنهن جو نالو محمد هو. ان نالي وارو ماڻهو ويهاريو، پوء ويهي ونڊيو، ماڻهو پيا کائن، کوٽ نه ايندي، خلق کائي ڍو ڪري. فيصلو نٿو ٽٽي، وڏيرا، ڀوتار، سردار مغز خوري ڪري رمون جو منهن پنهنجو، کمونء جو منهن پنهنجو، ٺهن ئي نٿا، فيصلو نٿو نبري. پوء ڇا ڪيو؟ ان فيصلي جي وچ ۾ اهو ماڻهو ويهاريو جنهن جو نالو محمد هو. محمد نالي وارو وچ ۾ ويهاريو، ان نالي جي برڪت سان فيصلو نبري ويندو، ڌريون کير کنڊ ٿي وينديون. ان نالي ۾ رب فيض رکايو آ، برڪت رکائي آ. سائين فرمائن ٿا، جيڪڏهن توهان پنهنجي ٻچي جو نالو محمد رکو نه، پوء ڪا شيء ورهايو ته اول انهي کي ڏيو جنهن جو نالو محمد. جنهن جو نالو محمد رکو، توهان جي مجلس ۾ اچي ته ان کي سوڙ نه ڪيو، ان جي لاء جاء ڪشادي ڪيو. اهو ماڻهو به عام ماڻهو ناهي جنهن تي مديني واري جو نالو آهي. جيڏي مهل ڪو محمد نالي وارو توهان جو ٻچو آ، ننڍڙو آ، انهي تي ڪاوڙ ٿي اچيو، پر جنهن جو نالو محمد آ نه، ان جي منهن تي نه ماريندا ڪيو، ان جي منهن تي چپاٽ نه هڻندا ڪيو، ان نالي جي عزت ڪيو، ڇو ته الله کي اهو نالو ڏاڍو وڻندو آ. هڪڙو ولي سڳورو هو، هارپو ڪندو هو، ٻني جو هارپو. پري کان ڏٺي هڪڙو ڌنار آ، ٻڪرين جو رڍن جو ڌڻ پوک ۾ ڇڏي، پوک جي ڀيل پئي ٿئي. هي فقير جو آيو، ڏٺي ته پوک منهنجي ڀيلجي ٿي پئي، ڌنار به بيٺو آ. رڙ ڪري چيائين ته ڪهڙو ئي ڪهڙو؟ انهي ڌنار کي انهي هاري بزرگ سڏ ڪري چيو، ڪهڙو ئي ڪهڙو؟ چيس سائين محمد آهيان، محمد. ان ڌنار جو نالو اهو هجي ته بزرگ کي لڱن ۾ ڏڪڻي اچي وئي، اکين ۾ ڳوڙها اچي ويا. محمد آهين ته ڀلي چار، احمد آهين ته ڀلي چار، انهي نالي جي لاء منهنجي پوک حاضر، فصل حاضر، منهنجو سر به انهي نالي جي مٿان قربان. مديني واري سائين جي نالي جي عزت ڪيائين، سڄي زندگي ائين فصل ڪڏهن نه لٿس جيئن انهي سال لٿو جنهن سال انهي نالي جي عزت ۽ احترام ڪيو. او اسان پار ۾ گنهگار ني آزمائي ڏٺو آ، تنهنجو نام، تنهنجو نام، تنهنجو نام، تنهنجو نام مٺا ڏاڍو مٺو آ، تنهنجو نام، تنهنجو نام. اوکي مهل ڪري ڪهل اچي ڪرم ڪرين ٿو، لڄادار من ٺار تنهنجي قرب ڪٺو آ، تنهنجو نام، تنهنجو نام. او مٺا، جيڪڏهن ڪا مشڪل اچئي، ڪو درد اچئي، ڪا پريشاني اچئي، ڪا حاجت ضرورت پئجي وڃئي، مٺا اوڏي مهل دعا جا هٿ کڻ، دعا جو ٻڪ ڇلي چئو، مولا توکي واسطو اٿئي مٺي نالي محمد جو. وسيلو وجھ مالڪ توکي واسطو وسيلو ٿئي محمد جي مکڙي جو، حضور جي پاڪ چهري جو واسطو ٿئي، خدا ڄاڻي حضور جي نالي جي، حضور جي پاڪ صورت جي، جي الله کي ميڙ کڻندي تنهنجي دعا رد نه ٿيندي، تنهنجي التجا اگهامي ويندي، نه ٿيڻا ڪم به ٿي پوندا.